احنا اليوم في المهرجان المتوسطي ديال الحسيمه الموسيقى، وهذه الدوره التاسعه. يعني اش غادي نقول لكم؟ الجمهور راه كتشوفوه كثير، جمهور من الحسيمه، جمهور من الاقاليم ديال المغرب جا، وايضا الجاليه المغربيه المقيمه في مجموعه ديال البلدان خصوصا المانيا هولندا وبلجيكا اللي كيقطنوا هنايا من المنطقه ديال الريف. هذا المهرجان خلق واحد الديناميه زوينه ديال انه كيلاقي ما بين الشباب، سواء المواهب اللي كاينه هنايا في الريف او لا ايضا الفنانين عالميين عرب كانوا او اجانب من جنسيات متعدده. الجنسيات ماشي غير لي ناسيوناليتي ولا الجنسيات الباسبور، كاين ايضا الجنسيات والتنوع الموسيقى واللاسين، عرفات المشاركه ديال المجموعه ديال الحساسيات والالوان الفنيه اللي هي كبيره بزاف واللي كتخلق واحد التنوع وايضا حتى واحد التلقي عند الجمهور اللي كيكون متنوع. اون افي ان بوبليك مانيفيك ديفيرس، ان بوبليك كي ا ليكوت دو توت ايشانج ارتستيك اي كولتورال. ايت راديو اي بيان la radio ma copine. Cette radio est une radio qui est ma copine. C'est une radio qui écoute bien les jeunes et qui transmet un peu leurs attentes. Et puis c'est une radio qui accompagne toutes les activités culturelles à travers le royaume. Je suis contente de vous dire hello Hit Radio, hello les auditeurs de Hit Radio et à toute la jeunesse du Maroc, là où il est, vive le Maroc, pluriel. Hit Radio était là, elle l'a bien assumé. Et Hit TV, elle vient avec force et pour toutes les, pour tous les Marocains et pour toutes les Marocaines, Hit TV coming soon. Good luck, good luck, good luck, good luck.